السلام علیکم ڈیئر اسٹوڈنٹس. آج کی کلاس میں ہم شفٹس اینڈ ڈیمانڈ کرو کے بارے میں پڑھیں گے. یہ خط طلب میں منتقلی کی وجوہات کیا ہوتی ہیں, یہ خط طلب میں منتقلی کیا چیز ہے. لاسٹ کلاس میں ہم نے جو ٹاپک ڈسکس کیا تھا اس میں ہم نے سٹارٹ لیا تھا طلب میں تبدیلیوں کے حوالے سے, کہ طلب میں تبدیلیاں جو ہیں وہ کس طرح سے آتی ہیں. تو طلب میں تبدیلیوں کے لیے ہم نے کہا تھا کہ دو طرح سے اس کو پڑھا جاتا ہے طلب میں تبدیلی کو. ایک قیمت, ٹھیک ہے, اور دوسرا جو ہے وہ ہے قیمت کے علاوہ باقی تمام فیکٹرز. یعنی طلب میں جو تبدیلی آتی ہے اس میں اگر وجہ قیمت ہو تو اس کو طلب کا پھیلنا اور سکڑنا کہا جاتا ہے. یعنی اگر قیمت کم ہو رہی ہے اور طلب میں اضافہ ہو رہا ہے تو ہم کہہ رہے ہیں کہ طلب پھیل رہی ہے. اور اگر قیمت میں اضافے کی وجہ سے طلب میں کمی واقع ہوتی ہے تو ہم اسے طلب کا سکڑنا کہتے ہیں. ٹھیک ہے. سو ہمارے پاس یہ جو پہلی طرح کی تبدیلی ہے اس میں مین وجہ قیمت ہے. اب آج جو ہم ٹاپک پڑھ رہے ہیں, آج جس پہ ہم نے مین بات کرنی ہے وہ ہے خط طلب کی منتقلی یا شفٹس اینڈ ڈیمانڈ کرو. اب شفٹس اینڈ ڈیمانڈ کرو میں کیا ہے کہ ہم نے یہاں پر سب سے پہلے سمجھنا ہے طلب کا بڑھنا یا چڑھنا بھی اسے کہتے ہیں. انگلش میں اس کے لیے نام استعمال کریں گے رائز ان ڈیمانڈ. دوسرا ہے طلب کا گرنا یا گھٹنا, ٹھیک ہے نا, یعنی فال ان ڈیمانڈ. تو دیکھیں ہم نے جو پہلے پڑھا اس میں جب طلب میں اضافہ ہو رہا تھا قیمت کی وجہ سے تو ہم اسے کہہ رہے تھے کہ طلب جو ہے یہ پھیل رہی ہے. ٹھیک ہے نا, پھیلنا. اور جو کم ہونا تھا, کم ہونے کے لیے ہم کیا لفظ استعمال کر رہے تھے, سکڑنا. تو یہاں پہ گرنا یا گھٹنا یہ لفظ استعمال کیا جائے گا جب قیمت کے علاوہ کسی بھی اور وجہ سے طلب میں کمی واقع ہوتی ہے تو اسے طلب کا گرنا کہتے ہیں یا طلب کا گھٹنا کہتے ہیں. اور اگر قیمت کے علاوہ کسی بھی وجہ سے طلب میں اضافہ ہوتا ہے تو اسے طلب کا بڑھنا یا چڑھنا کہا جاتا ہے. ٹھیک ہو گیا. اب ہم سب سے پہلے بات کرتے ہیں کہ طلب کے بڑھنے سے کیا مراد ہے. تو دیکھیں یہاں پہ اس نے لکھا ہے کہ جب کسی شے کی قیمت میں کوئی تبدیلی نہ آئے یا قیمت میں تبدیلی کا اثر طلب پر نہ پڑے بلکہ دیگر عوامل, ٹھیک ہے, جس میں آمدنی, فیشن, عادات, رسم و رواج, موسم وغیرہ, جس پہ ہم نے اپنے پچھلے لیکچر میں بھی بات کی کہ ان کی وجہ سے کیسے جو ہے وہ طلب کے اندر تبدیلی آتی ہے. میں تبدیلی کی بنا پر طلب پہلے سے زیادہ ہو جائے تو اسے طلب کا بڑھنا کہتے ہیں. یعنی مقصد یہ ہے کہ وہ کہہ رہا ہے کہ قیمت میں تبدیلی نہ آئے یا اگر قیمت میں تبدیلی آئے بھی اور اس کی وجہ سے ڈیمانڈ پہ کوئی اثر نہ پڑے تو اسے طلب جو ہے اس کا بڑھنا کہیں گے. مثال کے طور پہ جیسے یہاں اس نے اس کو خیر دو صورتوں میں بیان کیا ہوا. پہلی صورت دیکھیں, یہاں پر اس نے 3 کالمز بنائے ہیں. پہلے کالم میں چائے کی قیمت ہے, دوسرے میں طلب ہے گرمیوں کے اندر اور تیسرے میں طلب ہے سردیوں کے اندر. یعنی 15 روپے قیمت ہے, چائے کی قیمت 15 روپے ہے تو گرمیوں میں طلب آ رہی ہے 10 اور سردیوں میں طلب آ رہی ہے 20. ٹھیک ہے نا. اسی طرح سے اب قیمت جو ہے وہ جب کم ہو کے 10 روپے پہ آتی ہے تو گرمیوں میں اس کی طلب 20 ہے اور اس کی 30 ہے, اور اس کی اگر 5 روپے قیمت ہو جائے تو اس کی 30 ہے اور 40 ہے. اگر ہم تھوڑی دیر کے لیے یہ سمجھیں کہ فی الحال ہم ان پہلے 2 کالمز پہ بات کریں, یعنی قیمت پہ اور گرمیوں میں طلب پہ, تو ہم یہ دیکھتے ہیں کہ 15 روپے قیمت ہوتی ہے تو ڈیمانڈ آ رہی ہے 10 روپے قیمت کر دیں تو ڈیمانڈ بڑھ کے 20 پہ چلی جاتی ہے, اور 5 روپے قیمت کر دیں تو ڈیمانڈ بڑھ کے 30 پہ چلی جاتی ہے. اب یہ جو طلب کا بڑھنا ہے یہ کس وجہ سے ہو رہا ہے, قیمت کی وجہ سے. لیکن یہ جو سردیوں میں طلب بڑھ رہی ہے, یعنی گرمیوں کے سیزن میں 10 یونٹ کی ڈیمانڈ ہے اور سردیوں میں کتنی آ رہی ہے 20 یونٹ. تو اب دیکھیں یہاں پر قیمت میں تو کوئی تبدیلی نہیں آئی نا, قیمت تو وہی ہے جو سردیوں میں بھی تھی, قیمت وہی ہے جو گرمیوں میں بھی ہے. یعنی سردی گرمی میں قیمت سیم ہے, لیکن کسی خاص وجہ سے موسم میں تبدیلی کی وجہ سے کیا ہوا کہ ہماری ڈیمانڈ 10 سے بڑھ کر کیا ہو گئی 20 پہ چلی گئی. اب قیمت کے علاوہ موسم میں تبدیلی جو ہے اس نے چائے کی ڈیمانڈ میں اضافہ کیا ہے تو ہم کہیں گے کہ چائے کی طلب بڑی ہے. ٹھیک ہے نا, ہم اسے کیا کہیں گے, چائے کی طلب بڑی ہے. اسی طرح 10 روپے قیمت پہ ہم گرمیوں میں 20 یونٹ مانگ رہے تھے, جب سردیاں آئیں تو 30 یونٹ مانگے جانے لگے. اب دیکھیں موسم تبدیل ہوا تو ڈیمانڈ بڑھ گئی, تو اسے ہم کہیں گے کہ چائے کی طلب بڑی ہے یا رائز ان ڈیمانڈ ہوا ہے. ٹھیک ہے جی. اسی طرح 5 روپے قیمت میں
गर्मियों के अंदर 30 यूनिट थे और सर्दियों में वो 40 यूनिट की डिमांड आ रही है। तो ये जो आपकी डिमांड बढ़ी है, इसमें मेन जो किरदार है वो किस चीज़ का है जी? मौसम का। ठीक है ना, कीमत सेम है, सर्दियों में भी वही कीमत है, गर्मियों में भी वही कीमत है, लेकिन यहाँ पर जो डिमांड में इजाफा हुआ है वो किस वजह से हुआ है जी? मौसम में तब्दीली की वजह से। तो ये चीज़ हमने ऊपर तारीफ में पढ़ी है कि अगर तलब में इजाफा कीमत के अलावा किसी और वजह से हो रहा हो तो हम इसे जो है क्या कहते हैं? तलब का बढ़ना कहते हैं। तो ये सिंपल सा क्वेश्चन है जो शॉर्ट क्वेश्चन के अंदर आपसे पूछा जा सकता है कि तलब के बढ़ने या चढ़ने से क्या मुराद है। इसके बाद दूसरी चीज़ है तलब का गिरना या तलब का घटना। ठीक है, अब इसमें क्या है कि जब कीमत में तब्दीली के बजाय किसी और वजह से आपकी डिमांड कम हो रही होगी तो हम इसे तलब का गिरना कहेंगे या तलब का घटना कहेंगे। इंग्लिश में इसके लिए जो है लफ्ज़ इस्तेमाल करते हैं फॉल इन डिमांड। ठीक है, कि आपकी जो डिमांड है उसमें फॉल आया। ठीक हो गया। सो इसमें अब जैसे ये टेबल बनी हुई पहली सूरत है, हम इसमें भी पहली सूरत ही पढ़ेंगे फ़िलहाल कि चाय की कीमत ये 5 रुपये थी। इसी कीमत पे सर्दियों में तलब आ रही थी 40 और गर्मियों में तलब कम होकर चली गई किस पे? 30 पे। अब देखें कीमत में कोई तब्दीली नहीं आई, कीमत दोनों मौसम्स के अंदर क्या है? सेम है, लेकिन डिमांड कम हो चुकी है। इसका मतलब है देखें प्राइस आपकी कांस्टेंट है और आपकी जो डिमांड है, क्वांटिटी डिमांड, वो कम हो चुकी है। इसका मतलब है किसी और चीज़ ने डिमांड में कमी की है, इसलिए इसे तलब का गिरना या घटना कहेंगे। इसी तरह से 10 रुपये कीमत पे हमारी चाय की तलब सर्दियों में 30 थी और अब ये 20 पे आ चुकी है। इसका मतलब है कि तलब में कमी आई है और ये कमी कीमत की वजह से नहीं बल्कि मौसम में तब्दीली की वजह से है, तो इसी वजह से हम इसे तलब का गिरना कहेंगे। सेम सो ऑन आखिरी सिचुएशन के अंदर भी 15 रुपये कीमत पे सर्दियों में तलब जो है वो 20 थी और गर्मियों में ये तलब 10 हो चुकी है। तो आपकी कीमत में तब्दीली नहीं आई बल्कि कीमत में तब्दीली के अलावा किसी और चीज़ ने आके हमारी तलब को कम किया है, तो इसे तलब का गिरना कहेंगे। तो देखें अभी हमने 4 चीज़ें समझ ली कि ये चारों चीज़ें जो हैं आपके पेपर में भी आती हैं। पहला हमने कॉन्सेप्ट सीखा तलब का फैलना। ठीक है ना जी। दूसरा कॉन्सेप्ट हमने सीखा तलब का सुकड़ना। तीसरी चीज़ हमने सीखी तलब का बढ़ना, या दूसरा इसके लिए जो लफ्ज़ इस्तेमाल किया उन्होंने चढ़ना। और चौथी चीज़ हमने सीखी तलब का गिरना। ठीक है, या घटना, जो अभी हम आखिरी चीज़ पढ़ रहे हैं। तो तलब जो है उसमें देखें तब्दीली आ रही है। अब फैलना और जो चढ़ना है या बढ़ना है, इन दोनों के अंदर आपकी जो डिमांड है उसके अंदर क्या हो रहा है? इजाफा हो रहा है। लेकिन तलब के फैलने में वजह कीमत है और तलब के बढ़ने में वजह कीमत के अलावा कोई और फैक्टर है, कोई और रीज़न है। इसी तरह से तलब का सुकड़ना और तलब का गिरना, इन दोनों में तलब कम होगी, लेकिन जब सुकड़ने का लफ्ज़ लिखा जाएगा इसका मतलब है कि वजह कीमत है, कीमत की वजह से तलब कम हो रही है। और जब गिरने का लफ्ज़ आएगा तो हमें पता होना चाहिए कि कीमत तब्दील नहीं हुई, कीमत के अलावा किसी और चीज़ ने आपकी जो है तलब में कमी लाई है। सही है। अब जो पेपर में सवाल आता है वो किस तरह से होगा? पेपर में सवाल आता है कि तलब के फैलने और बढ़ने में क्या फ़र्क है। ठीक है, तो आपने सिंपल सी 2 डेफिनेशंस बतानी होती हैं कि तलब का फैलना जो है वो कीमत की वजह से होता है और तलब का बढ़ना जो है वो कीमत के अलावा किसी और आमिल की वजह से या कुछ और अवामिल की वजह से होता है। इसी तरह तलब का सुकड़ना जो है ये टर्म तब इस्तेमाल करते हैं कि जब कीमत जो है वो ज़िम्मेदार होती है तलब में तब्दीली की, और अगर तलब में तब्दीली कीमत के अलावा किसी और वजह से उसमें कमी आ रही हो तो उसे तलब का गिरना कहते हैं।